دروت و دراہ بات، شرفمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتہ وش و دراہ سلامت بات، امروز بہاراں بات، گم و گڑتی مگندات۔ شرفمند مرچی ما پدا کہ است مبارک قاضی ءِ شاعری ءِ تہا گوناپ کشی ءِ باروا گپ جنیں۔ گوستگیں روچاں کہ است ما گپ جتگ ات، بلے ما شمارا گوشت کہ ما قاضی شاعری ہمینچو رند کہ وانیں، ایشی تہا جتا جتائیں تک مارا گندگا کایاں۔ گوناپ کشی یک انچیں چیزے، پیکر تراشی یا پیکر سازی یا امیجری شاعری ءِ تہا آ کسے شاعری ءِ زیبائی ایں، آ شاعری ءِ رنگ و جلوہاں گیش کن۔ مرچی ما پدا ہمے بنگپ ءِ سرا مبارک قاضی ءِ شاعری ءِ نیمگا رویں، بلے اگاں شما ہمے چینل سبسکرائب نہ کتہ، ایشی الما سبسکرائب بکنے، ایشی گوں وتی دوست و سنگتاں المی ءَ شنگ و تالان بکنے و بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے تاکہ مئے مراگش وہد وہد ءِ سرا شمارا سر بہ بنت۔ رویں وتی بنگپ ءِ نیمگا۔ دوستاں، مبارک قاضی ءِ شاعری ءِ تہا عشق ءِ کسیں تجربگ و کتاکاری ءِ گوناپ کشی جوانیں رنگے ءَ گندگ کیت۔ قاضی ءِ شاعری ہاس کن دستونک ءِ تہا چم، پونز، لنٹ، پیشانی، بروان، مہپر، سرین بنکی بستارے دارنت۔ قاضی ءِ شاعری ءِ تہا گوناپ کشی ءِ جتا جتائیں تک انت کہ آنی باروا جتا جتا رنگ ءَ گپ بوت کت کنت۔ و قاضی کہ وتی شاعری ءِ تہا لب شکر، درجمال ءِ وڑیں جوڑشت کارمرز کنت، اصل ءَ آ وتی ہمگرنچی ءَ گوں عہدی شاعری ءَ پدر کنت۔ قاضی ءِ دستونکانی تہا زلف و مہپر، سہت و زیور و پچ و پوشاک ءِ کسہانی ہواری ءَ یک اجکہ کنوکیں چاگردے چمانی دیما سہرا بیت و ہمیشانی پد ندارگ ءَ یا پس منظر ءَ درد و ڈکانی جلشکے گندگا کیت۔ دوست ءِ بالاد ءِ قد و کالب قاضی ءَ گوں وتی شاعری ءَ نکشینتگ۔ قاضی ءَ وتی شاعری ءِ تہا زید ءِ عکس و ندارگانی پدر کنگ ءِ ہمراہی ءَ وتی دوستدار ءِ حسن و آئی ءِ زیبائی شر نازینتگ و گوناپ کشی ءِ ہمک تہر گوں جوانی ءَ کارمرز کتگ۔ گوستگیں کہ است ما وتی گپانی تہا ما قاضی ءِ گوناپ کشی ءِ باروا گپ جتگ ات و ہما تہر گوناپ کشی ءِ کہ است اودا مبارک قاضی ءَ چون کارمرز کتگ ات، بلے پدا منی دل گوشی کہ انگتا دگہ لہتے شعر اے کہ است وتی مرچیگیں گپانی تہا آنی مثال ءَ شما بدیاں۔ قاضی ءِ جتا جتا کتابانی تہا و کتابانی من لوٹاں کہ سرشون ءِ حوالہ ہم بدیاں تاکہ اگر شما سرجمیں شعر ءَ وانگ لوٹے گڑا درگیت بکنے کہ کجا اے شعر نبشتہ ایں۔ منی دیم ءَ قاضی ءِ کتاب ایں شکلیں جورانی برورد کہ تاکدیم 26 ءِ سرا قاضی ءِ غزل یے کسیں دو بند اَنت۔ یک شعرے کہ من زاناں آئی ءِ دل ءَ لوٹتگ گپ بجناں، پہ موجری من ءَ پشتا توار کت نہ کتے۔ اے شعر ءِ تہا کسیں قاضی ءَ اشکنگی یا سماہی گوناپ کشی کسیں جوانیں وڑیا کارمرز کتگ۔ و ہمے کتاب ءِ تہا شکلیں جورانی برورد ءِ تہا کسیں تاکدیم 39 ءَ دگہ یک شعرے کہ تو کہ ہچی مگوشے تئی گویاکا من سرپد بیاں، گنگی ءِ شہدیں زبان انگت منا سرپد نہ ئے۔ اے ہم کہ استیں سماہی ءُ اشکنگی کسیں گوناپ کشی اوں۔ دگہ شعرے ہمے کتاب ءِ تہا، اے تاکدیم 49 ءِ سرا ہم کہ استیں ہا اشکنگی گوناپ کشی کہ مرگ گنگ چو دلوت اسکگے نہ اوپارے، زندمان ہبراہیں باریں چے گوشگ لوٹی۔ ہمے کتاب ءِ تاکدیم 51 ءِ سرا دگہ یک شعر غزلے کہ استیں قاضی ءِ نبشتہ ایں کہ دل وتی جند ءِ ضعیفیں درکگاں اشکت نہ کنت۔ ادا سمائی یا اشکنگی گوناپ کشی ءَ تو گوش بچار، بشکن قاضی ءِ کہ دل وتی جند ءِ ضعیفیں درکگاں اشکت نہ کنت۔ گنگ انت مہلوکات کلیں کر و گور ہاموشی انت۔ اے تئی جند ءِ گالوار انت، من تئی گوشاں کپیت۔ پہ منی گت و گمان ءَ دیر و در ہاموشی انت۔ انچو کہ استیں تاکدیم 92 ءِ سرا ہم کہ استیں اشکنگی گوناپ کشی ءَ ما ادا چاریں کہ تئی کہ شادیں کندگانی برمش من گوشاں کپیت، گوں بجن یاتانی تاراں ساز پرمائیت منا۔ یا کہ گوں من دائم شپا حال و احوال کنت، کئے گوشیت بے توار انت منی ساہگ انت۔ اے کسیں گندگی یا اشکنگی کسیں گوناپ کشی یا پیکر تراشی، پیکر سازی، اے شعرانی تہا ما دیست۔ دگہ یکے کسے باز پرارزشتیں آئی ءِ تہرے، آئی ءَ گوشن گندگی، گندانکی گوناپ کشی، بزاں بصری گوناپ کشی، آئی ءِ سیادی گوں گندگاں ایں، گوں نگاہاں ایں، گوں چماں ایں۔ اے شعرانی تہا تو گوش دار، شما گوش دارے، شما اے شعراں کہ واناں، شما کہ استیں قاضی ءِ ہما گوناپ کشی چمانی دیما پورا ظاہر بی کہ ڈکویں ملگور چوش کہ سیاہ مار تئی، سرشواں تیگی رہے گیوار تئی۔ و ہمے کتاب ءِ تہا دگہ یک شعرے کہ نہ گدانی وتی ریش و بروت ءِ پرواہ، قاضی چو یلہ چریں برباد ءَ انت انداز ءَ جتگ۔ واہ! وتی جند ءَ را کسیں گوناپ جوڑ کنگ و گوناپ کشی کنگ و آئی را پیش کنگ۔ ما واللہ اے شعر ءَ کہ ہر وہد ءَ واناں، منا پورا قاضی ءِ جند ءِ عکس کستیں آئی ءِ منی دیما ظاہر بی کہ ہو قاضی اے وڑیں مردمے کستیں اے وڑا بوتا۔ عشق ءَ چوش کتا، یا حالات ءَ، یا وہد ءَ، یا ہر چیز ءَ۔ ضروری نہیں قاضی بہ بی، آ کہ استیں دگہ مردمے بوت کن، بلے ہمائی عکس کہ استیں، آئی امیج کہ استیں دیما ظاہر بی۔ تو بچار، ما شما راشد دیدار ءَ مثال ءَ بزوریں۔ راشد دیدار ہم یک شاعرے۔ تو اے شعر ءَ وان ئے ترا کہ استیں، تئی پورا دیما یک ہمے وڑیں یک عکسے گندگا کیت۔ نہ گدانی وتی ریش و بروت ءِ پرواہ، قاضی چو یلہ چریں برباد ءَ انت انداز ءَ جتگ۔ ہمے گندانکی گوناپ ءِ دگہ یک شعرے کہ کئے گوشت کنت آ پلانی بدل ءَ چاردہی ماہ انت، یا اشرپی ءِ چانگ انت، چے گوشت کنت مردم؟ یا کہ من گوں وت سرجمیں دنیا شمشتگ، منا بس چارتگ تو یک نگاہے۔ دگہ یک گوناپ کشی ءِ کسیں تہارے، من پیسری وتی گوستگیں روچ ءَ گپ و تران انت، گوشتگ ات کہ ایشی پنچ کسیں بہراں، گوناپ کشی ءِ تہراں کہ استیں، چریشان تہا یکے چشگی گوناپ کشی ہوں کہ استیں آ ہواریں۔ مطلب تو ہما شعر ءَ وان ئے ترا تئی کہ استیں ہیال ءِ تہا، مجگ ءِ تہا، ہما زہری، ہما کچلی، ہما شیرکنی، ہما سوری کہ استیں، آ مجگ ءِ تہا پرچ کرکی ورگ ءَ لگیت۔ ہما شعر ءَ کہ تو وان ئے۔ ادا بچار۔ نزاناں واد چو مزری کہ شہد ارزان انت، تئی محبت ءِ واداپ چون ہوادگ اتنت۔ من چنچو واد گوں ارساں وتی ہوار کتگ، تئی غمانی بزار چو شکر نوادگ اتنت۔ بزار کسیں گوشاں مسالہ۔ ایشی تہا بچار، واد، مزری، شہد، واداپ، ہوادگ، اے مطلب چشگی کسیں گوناپ کشیں کہ شعر ءِ توکا اے وڑیں چیزاں، اے وڑیں لبزاں کارمرز کنگ بیت تو آئی ءِ وانگ ءَ گوں ہما تام یا ہما لذت کہ استیں وانوک ءِ مجگ ءَ سر کشیت۔ یا دگہ شعرے کہ یک و دو لبز پہ تو کچل و مارجین کتگ، یک و دو لبز ءِ تہا شیر و شکر چارگی۔ یک ادا دلگوش کنگ کہ چار روچ چرپیں چانیگا نبجتگ اے دل، زندگی حقاں پہل کن من دگہ راہے شتاں۔ چرپیں چانیگ کسیں شے تہا کارمرز کنگ بوتہ جوانیں وڑے ءَ۔ دوستاں، مبارک قاضی ماں وتی دستونکانی تہار دیمگیں نقش و گوناپاں آ وتی دستونکانی تہا جوڑ نہ کنت۔ گوں آئی ءِ شاعری ءِ وانگ ءَ ہما چیز ءِ بالاد ءِ اصل رنگ و دروشم یا ہما جاور وانوک ءِ دیما پدر بیت۔ پیسرا کہ من لہتے درور داتگ اتنت، اے یک کسانیں جلشکے قاضی ءِ یک و دو کتابانی درور انت، بلے اگاں قاضی ءِ سرجمیں شاعری پولگ و تپاسگ بہ بیت، تہ آئی ءِ تہا مارا جتا جتاہیں رنگ و دروشم ءِ گوناپ کشی گندگا کئیت۔ چریشی ابید قاضی ءِ شاعری ءِ لہتے انچیں تک انت کہ آ انگت ءَ ہچ وڑا لیٹینگ نہ بوتگاں۔ دستونک ءِ تہا قاضی ءِ کسیں شعری گالوار چہ وتی ہمزمانگیں شاعرانی گالوار ءَ چٹ جتائیں گالوارے۔ البت گوناپ کشی ءِ ردا قاضی ءِ شاعری لہتے لہتے جاگہ ملا فاضل ءِ رنگ و چہرگ ءَ جنت۔ بدنی و جسمانی گوناپ کشی قاضی ءِ شاعری ءِ تہا دائما دلکش و ورنا گندگا کاینت۔ چریشی ہمے پدر بیت کہ قاضی چہ وتی کلاسیکی شعری دودمان و چاگرد ءَ سرپد و آژناگیں۔ آئی ءِ بازیں شعرانی تہا انچو گوناپ کشی کنگ بوتگ کہ مارا ہمے زمانگ ءِ چاگردی و راجمانی جاورانی زندگیں عکس دست کپیت۔ قاضی یک پہتہ کاریں نقشکارے ءِ وڑا اے زمانگ ءِ پدریں عکساں مہلوک ءِ دیما ایر کنت۔ چوناہا قاضی ءِ گوناپ کشی ءَ رنگانی حاجت نہ انت۔ آئی ءِ جتاہیں گوناپ کشی ءِ رژناہیں دیم ایش انت کہ وانوک ءَ اندری بزاں سبجیکٹیو پوئٹری و دری رنگ بزاں آبجیکٹیو پوئٹری ءِ وانش دست کپیت۔ قاضی ءِ شعری دنیا گوناپ کشی ءِ رنگاں چہ سرریچ انت۔ مچانکی دروشم ءَ حسن و زیبائی ءِ بیان و قصہ ماں آئی ءِ شاعری ءَ دل ءِ اناں، بلکیں دماگ ءِ کتہ کاری و تجربگ ءِ آسر انت۔ پمیشکا برے برے مارا آئی ءِ شاعری ءِ تہا حسن ءِ عکسکاری چو تجریدی بزاں ایبسٹریکٹ رنگا گندگا کیت۔ ادا دلگوش کنگ، منی عہد ءِ گم ءِ قصہ قاضی ءِ کتاب ہیں، یہ تاکدیم 46 ءِ سرا ایک شعرے، شعرے دو بند کسے من واناں۔ توئے کہ نشتہ گوں پلانی تاکاں لیب کنئے، توئے کہ نشتہ گوں پلانی تاکاں لیب کنئے، من اندرا گوں زہیراں جوشاں شپی پاساں۔ اے معنائی شاہگانی و بلندی چہ بلوچی شاعری ءِ ربیت ءَ و گون انت، بلے قاضی ءَ گوناپ کشی ءِ تہا مانا ءِ شاہگانی ودینتگ۔ چہ بنی آدمی حسن و زیبائی ءَ تکانسر بوگ ءَ ابید، وہد ءِ لوٹ ہمیش انت کہ آ آتراپ و چاگرد ءَ چہ بے کمار حسن و عشق ءِ جبزگاں چہ وتا یکر کنان ءَ تچکیں وڑا زانشی رنگ ءَ شاعری ءِ امکاناتاں شاہگانی دئیگ بہ بیت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو، بلے ما اے سرحال ءَ اے بنگپ ءَ ہمدا ہلاس نہ کنیں۔ من شمارا پیسرا گوشتگ ات کہ من قاضی صاحب ءِ کسیں شاعری ءَ کہ واناں، آئی ءِ تہا مارا جتا جتا تک گندگ ءَ کیت، بلے ما اے سرحال ءَ انگت ءَ دیما بریں، بزاں گوناپ کشی ءَ کہ قاضی ءِ شاعری ءِ تہا گوناپ کشی کجام کجام دروشم ءَ مارا گندگ ءَ کیت۔ آؤکیں مراگش المی ہمیگا گوں ما ہمراہداری بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔